Sindh police special security unit جي 50 commanders naval special operations training centre مان 8 هفتن جو دهشتگردي جي روڪٿام بابت ڪورس مڪمل ڪري ورتو آهي. Naval special operations training centre Karachi ۾ 2 مهينن وارو دهشتگردي جي روڪٿام بابت ڪورس مڪمل ڪندڙ ايس ايس يو جي ڪمانڊرز جي پاسنگ پريڊ تقريب منعقد ڪئي وئي. D I G security and emergency service division Maqsood Ahmed passing out parade ۾ خاص مهمان طور شرڪت ڪئي، جڏهن ته commander S S P navy captain Jawad Khawaja به موجود هو. آگاهه ڪيون پيا اوهان کي سنڌ پوليس جي اسپيشل سيڪيورٽي يونٽ جي 50 commanders naval special operations training centre مان 8 هفتن جو دهشتگردي جي روڪٿام بابت ڪورس مڪمل ڪري ورتو آهي. Naval special operations training centre Karachi ۾ 2 مهينن وارو دهشتگردي جي روڪٿام بابت ڪورس مڪمل ڪندڙ ايس ايس يو جي ڪمانڊرز جي پاسنگ پريڊ تقريب منعقد ڪئي وئي. D I G security and emergency service division Maqsood Ahmed passing out parade ۾ خاص مهمان طور شرڪت ڪئي، جڏهن ته ڪمانڊر ايس ايس يو جي نيوي ڪئپٽن جواد خواجه به موجود هو. ايس ايس يو جي جوانن کي سيلف ڊفينس، بيسڪ ۽ جديد ننڍن هٿيارن جي استعمال بابت آگاهي ڏني وئي. اوهان کي آگاهه ڪيون پيا ڪراچي مان سنڌ پوليس جي اسپيشل سيڪيورٽي يونٽ جي 50 commanders naval special operations training centre مان 8 هفتن جو دهشتگردي جي روڪٿام بابت ڪورس مڪمل ڪري ورتو آهي. تفصيل معلوم ڪنداسين بيورو چيف ڪراچي عبدالله سولنگي کان. جي عبدالله آگاهه ڪجو. جي بلڪل ايس ايس يو جي 50 ڪمانڊرز خاص طور تي جيڪي اسپيشل انهن جي ٽريننگ ٿيندي آهي اڄ نيول پاران جيڪو آهي ٽريننگ سينٽر کان دهشتگردي جي ٽوڙ يعني ڪي اينٽي ٽيررزم ڪورٽ جيڪو آهي سو ان سان گڏ اينٽي ٽيررزم جيڪي ڪورس آهي اهو مڪمل ڪيو ويو آهي. مان واضح ڪندو آهيان ته naval special operation training centre Karachi ۾ passing out parade منعقد ڪيو ويو ان ۾ اسپيشل سيڪيورٽي يونٽ يعني ڪي ايس ايس يو جا 50 ڪمانڊوز هي جيڪي ٽريننگ هئي اها مڪمل ڪري 8 هفتن اندر جيڪو آهي سو اينٽي ٽيررزم جي جيڪي ڪورس آهي اهو مڪمل ڪري ڇڏيو آهي. مان واضح ڪندو آهيان ڪمانڊوز جيڪو دوران تربيت پنهنجي self defence close quarter combat ان سان گڏ رپلنگ بيسڪ ايڪسپلور ۽ ان سان گڏ جديد ننڍن وڏن هٿيارن جي استعمال جي حوالي سان پڻ جيڪو آهي سو ٽريننگ ورتي هئي. جي. مهرباني عبدالله تفصيل ڏيڻ جي لاء.